بيهه. هي جل پٿر. واهه ڇشڪار the. ماما ٽڪ ٽاڪ ٺاهي ڪري هليا وينداسي. ارسا کان ٽڪ ٽاڪ نه بابا. بابا 2 منٽ ڇڙو بنگلو جو. ها ناستا ٽڪ ٽاڪ والا the ناستا. اي هلي ڪهڙي گاريون ٿو ڏي باغا هلي ڪهڙي. وڃون ٿا وڃون ٿا ناراض نه ٿي ناراض نه ٿي. السلام عليڪم. وعليڪم السلام حضرت ڇا حال آ ٺيڪ ٺاڪ خير دا. خير الله شڪر. اسان جو هڪڙو عرض آ. جي. دوست آيو آ شڪارپور کان. جي جي. ٽڪ ٽاڪ ٺاهيندو آ اسان کي بنگلي جي ضرورت آ. اڇا. جي هائو. سر هي پرين گلي ۾ جيڪو آ ته بنگلو اٿو ان جو پو در کڙڪايو ان سان حال وال ڪيو ڀلي شل. چئو اڇا پيو مهرباني خدمت ڪيون. الله خوش رکندي بابا. ائين نه آهي مناسب نه آهي جهٽ ويهو چانهه. نه نه الله خير ڪندو سائين تڪڙ اسان وينداسين. اڇا. ٺيڪ آ. هلي آ ادا هلي آ هي بنگلو آ. ها استاد اهو بنگلو. ڳالهه ٻڌ. جي. پڪ آهي توکي معنيٰ هي ٽڪ ٽوڪ ڀرو ڏيندو آ؟ ها ها استاد. بنگلو ڀلو اٿس نه؟ ڀلو ڀلو وي آء پي. معنيٰ اندر گل بل آهن نه؟ هر شيء هر شيء استاد. معنيٰ ٽڪ ٽوڪ مزو ڏيندو گهرڻ اندر. مزو وي آء پي ڏيندو. ٻي هالي الله ڪري ته پوء ڪنهن ايمان ۾ هجي نه موڪل به ته ڏي نه. هٿي ڪاوڙي استاد. وري ڀؤ ڏي ٿو نه وري چئي پيو ته ماڻهو ڀلو آ. چپ ڪر ڏسون ته الله مالڪ آ. ڪوٽيا به ماڻهو ڀلا آهن کڻي اهڙا به نه آهن. نٿو ٻڌي الائي ڇا هوندو نه اندر. چپ ڪر اچي ٿو اچي ٿو. السلام عليڪم سائين. وعليڪم السلام. سائين اسان بنگلي تي ٽڪ ٽاڪ ٺاهينداسين اندر. پيشتم پيشتم ٽڪ ٽاڪ نه جڳهه آف. گاري ٿو ڏي. خدا نه يار الائي ڪير آ. تون ڪي ٻڌ. بنگلي نه ارا نه ڪيڙي. الائي ڪهڙي ٻولي ٿو ڳالهائي نڀاڳا مارا هي مان کي تون چيو ته پر هي ته الائي ڪهڙي گاريون ڏئي ويو. الائي استاد اڳ ۾ مان کي چيندي ڀرڻ ڇتا نه. ها بي يار ڏسانس ٿا بي وري بي پٿر کڻي ڏي پٿر کڻي ڏي پٿر کڻي ڏي مان هن کي چڱي طرح وي وري ڪلاڪ ٻڌي نٿو دروازو کڙڪائڻ. هيڏو ڏنو ٿي پيو در ڀڃڻو ٿو رهي آ. چنڊ هل چپ ڪري بيهه. هي جل پٿر. واهه ڇشڪار the. ماما ٽڪ ٽاڪ ٺاهي ڪري هليا وينداسي. ارسا کان ٽڪ ٽاڪ نه بابا. بابا 2 منٽ ڇڙو بنگلو جو. ها ناستا ٽڪ ٽاڪ والا the ناستا. اي الائي ڪهڙي گاريون ٿو ڏي نڀاڳا الائي ڪهڙي. وڃون ٿا وڃون ٿا ناراض نه ٿي ناراض نه ٿي. نڀاڳا ڪاڏي وٺي آيو آهين؟ هي ته گاريون ڏئي هليو ٿو وڃي. استاد ڪلهه پڇا به ڪئي مان آئو به ڪيئن پاڻ. ها الائي پوء ڪاوڙ هوندس نه گهر ۾ ڪجهه پريشاني هوندس. ماکي ڏي ماکي ڏي ڏسونس ٿا وري الله مالڪ آ. اڳوڻي الائي ڪهڙي زبان ڳالهائي پيو هاڻي الائي ڪهڙي زبان ڳالهائي پيو ڀاء. الائي استاد خبر ته نٿي پئي هاڻي. الله وڏو آ ڏسونس ٿا. هاڻي ڏسيس کڙڪائي ڏسيس. اها به خبر نه آهي ته گاريون ٿو ڏي الائي ڇا ٿو چوي. يا الله خير. هاڻي سر وتو اٿئي ڪجهه نه ڪجهه مڙئي. ماما اسان بنگلي ۾ ٽڪ ٽاڪ ٺاهينداسين. مارڻ جون ڳالهيون ٿو ڪري. هلي هل. اندر ٻار آهن ماما. ڪاڏي وٺي آيو مارايو ٿي نڀاڳا هي ٻار رهن ٿا اندر. وڃون ٿا ماما وڃون ٿا. او استاد. هلي آ هلي آ اچ مارائيندي نڀاڳا اچ. پوء ٻارن کي چئوس هڪ سيٽ ڪري پوء اسان ٺاهي وٺون. هيڏي نڪري آ نڀاڳا. هوڏي اڙي آ اسان کي لتر ٻڌي آ ڪاٿي. نڀاڳا گهر ۾ ڪاڏي وٺي آيو آ تون چئي پيو بنگلو آ هيڏي گهر ٻار آهن. استاد ان کي چوندا ٻالن کي هڪ سيٽ ڪندو پوء. هل هڪ دفعو ڏسونس چئونس ٿا. کڙڪائي ڏسيس ائين چئيس. هيڏي بيهه هيڏي بيهه. ڏسونس ٿا هڪ چڪر ڏسونس ٿا. ڇا هي ادا ڪهڙي ٻولي سمجهو ٿا ڪاڏانهن آيا ڀيڻ ڪار پيا. هاڻي سر وتو اٿئي هاڻي سنڌ. ماما ڇا حال آ؟ ماما ڳالهه اها آهي اسان ٺاهيندا آهيون ٽڪ ٽاڪ. ڪوٽيا ۾ آيا آهيون هتي ته هاڻي اسان کي اهڙو بنگلو ڪونهي. هن ڏسيو ته هتي آهي همراهه بنگلو اٿس ڀلو گل به اٿس ڏاڍا. تون ٻار ٻه ٽي منٽ پاسي ڪر اسان ٻه ٻيڙيا. ڳالهه ٻڌي ته مان ٻار نه پاسي ڪندس نه مان جا ٻار آهن هتي مان جي ملازمت آهيان توهان سمجهو ڇو نه ٿا. اڇا. ها. نه چئي ٿو معنيٰ نوڪري آهي نه نوڪري پرائي شيء هوندي آهي نه وري هن کي ڪڍي ڇڏي وڏيرو پنهنجو معنيٰ مثال جيڪو هوندو. تون آهين ڪاٿون جو ماما؟ بابا مان نه شڪارپور جو آهيان نه مان سنڌ جو آهيان نه ڪاٿون مان پنجاب جو آهيان. پنجاب جو آهين؟ مادري زبان سرائيڪي آهي. ها. جي هتي ملازمت آهي بنگلي تي. هل ماما هاڻي ڀلا اندر جاء ناهي ٽڪ ٽوڪ بڻائڻ جي هڪڙو ڪم ڪر هتي اسان کي شعر ٻڌاء ته اسان ٽڪ ٽوڪ ٺاهيون ٿا اهو ئي. شعر به مان هاڻي اداڪار ته ناهيان پر هاڻي جي ڳالهايو نه ٿو موٽايان سنڌي ڀائر اهڙي ڳالهه ناهي. اڳوڻي الائي ڪهڙيون زبان ۾ ڳالهائين پيو گاريون پيو ڏئين. ها ته هر قوم جو واسطو آهي اسان سان هاڻي گيٽ آهي نه هاڻي گيٽ تي ته هر قوم ايندي نه. سرائيڪي ۾ اسان کي شعر ٻڌاء ماما. هل سرائيڪي ۾ ٻڌايان ٿا. ها مامو ڀلو آهي يار. هائو سرائيڪي ۾ ٻڌايان ٿو. ها ماما. نوڪر رهيو آهين ته نوابان تي رهيو آهين. واه واه. واه. نوڪر رهيو آهين ته نوابان تي رهيو آهين، مالهي رهيو آهين ته باغان تي رهيو آهين. باغ آهي. گڏ هوندي پيتي اي رڄ ڪي پيتي اي ٺيڪيدار شرابان تي رهيو آهين. هن تون اڄلو ڀرا. ڪٿان جو آن؟ بابا ماري زبان اي سرائيڪي. ها. ضلع رحيم يار، تحصيل صادق آباد، موضع حاجي محمد نواز واسا، چڪ 13. ها معنيٰ پنجاب جو آ، هي به اسان وانگر پرديسي. قوم ماٽا، مادري زبان سرائيڪي قوم ماٽا. اڇا. ها، هاڻي توهان هلو ته مهرباني ڪيو صاحب به اچڻ وارو. هڪڙو شعر ٻڌاء ماما، هڪڙو شعر عطاء الله جو يا غزل ٻڌاء. عطاء الله جو به مان کي نٿو اچي، توهان هلو ڀلا. شفقت الله خان جو ٻڌاء. هل شفقت الله خان جو ئي ٻڌائيندم، توهان هلو ته مهرباني ڪيو يار، مانجي ملازمت جو مسئلو آ. هل پوء ٻئي چڪر ماما، ٻئي چڪر اچون پوء اسان کي ٻڌائيندين. هلو بابا هلو. وڃون ٿا ماما، شعر ماما ڀلو ٻڌائي، الله خوش ڪري. ها ڀلو آهي يار. ڀلو آ مامو. ٺيڪ آ ماما. هڪڙو سڻاء شعر سڻاء ماما، ماما هڪڙا اپڻا زبان ۾ شعر سڻاء ماما. ويو مامو ڪاٽجي ويو. هل بس هل. چڱو ٿيو پوء به بچاء ٿي ويو، مڙئي شعر ته ٻڌاء. تنهنجي چوڻ تي چنڊ ماڻهو اسان کي مارايو آهي ذري گهٽ. هلي آ. استاد ڀرڻا ته آهن هاڻي ڪيئن. السلام عليڪم دوستو ڪهڙا حال آهن مولا ڪندو توهان خوش هوندؤ جيڪڏهن توهان کي اسان جو هي ويڊيو سٺو لڳو مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائب به ڪيو لائڪ ڪيو ڪمينٽ ڪيو توهان جي وڏي مهرباني آهي توهان ڀائرن جا قرب آهن جو اسان جا توهان ويڊيا ڏسندا آهيو توهان پنهنجو قيمتي ٽائيم ڪڍي ڪري جيڪو اسان جا ويڊيا ڏسو ٿا پر يار ڪمينٽ ۽ لائڪ ڪندا ڪيو ۽ ڪمينٽ ۾ پنهنجي شهر جو نالو به لکندا ڪيو اسان کي خبر پوي ته توهان ڪاٿو ڪاٿو اسان کي ڏسي رهيا آهيو توهان جا لک قرب آهن جنهن ڀاء اسان جي چينل کي سبسڪرائب ناهي ڪيو ته اهو اسان جي چينل کي سبسڪرائب ڪري ڇڏيو آل گهنٽي ان کي هڻي ڇڏيو توهان جا لک ٿورا مولا توهان کي خوش ڪري جاتي هجو خوش هجو آباد هجو الله حافظ.